ماشاءاللہ۔ ہن تساں کی اتھوں اسلام گڑھ بھی دساں، زوم کری کے تکو ہاں۔ اس سائیڈ پر اجے کرین کھلتی ہوئی ہے، کیاں کہ کرین ورک جیڑا اس سائیڈ پر اجے رہنا، لیکن میرپور سائیڈ پر جیڑا کرین ورک ہے نا، وہ تقریباً مکمل ہوئی چکیا ہوا ہے۔ اے تکن لگے اساں کیبلاں، اے تکو ہن میں تساں کی اوپن کری کے دسنا واں۔ سٹریسنگ وائر ہن، جیڑیاں پائپاں نے اندر پینیاں نے جیڑیاں کیبلاں، اے اس نے بنڈل ہن، اے تکی سکنے ہو۔ تساں تکن لگے ہو کہ جیڑا باٹم سلیب جیڑی بنائی ہے، اس نا مڈل کڈی رہے نے اور اسلام گڑھ سائیڈ پر بھی سرویئر موجود ہے اور میرپور سائیڈ پر بھی جناب اس نا بالکل مڈل جیڑا ہے نا، اس کی سلیکٹ کرسن تاکہ اس نا لیول جیڑا ہے، او بالکل سیم ہوئی جاوے اور چن کپیاں نی مدد نال بھی جیڑا اس نی جیڑی شیپ ہے، اس کی ایڈجسٹ کری رہے نے اور سائیڈاں آلے جیڑے پلے لگے ہوئے نے، انہاں کی بالکل باٹم سلیب نال جیڑا ہے، او اٹیچ کرسن۔ اور ٹاپ آلی سائیڈ اپر وی جناب اسی ایڈجسٹ کری رہے نے۔ اے سارا کچھ جناب تساں کی دساں اج نے ولاگ اچ، تاں کمپلیٹ ولاگ واچ کرنا ہے، بہت زیادہ انفارمیشن ہے اج نے ولاگ اچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، تاریخ ہے اج 16 نومبر 2025 اور دن ہے اتوار نا۔ اور موجود ہاں جناب رٹھوا ہریام برج میرپور سائیڈ، اور بیک گراؤنڈ تساں کی ٹرک نظر آئی رہیا ہوسی۔ بالکل جناب، اے سامان اج پہنچیا ہوا اتھا، جیڑیاں سٹریسنگ وائر ہونیاں نا، جیڑیاں سٹیل وائر جیڑیاں پائپاں نے اندر پینیاں ن، اس نا جناب پورا اج ٹرک جیڑا نا او لوڈ ہویا اتھا آیا ہوا۔ جیڑے پائپ پے سن جیڑے 40 میٹر نی ٹاپ سلیب وچ، اور اگے جیڑا وا کیبلاں باقی وی چلسن اگے گینتری نے نال، تے اس نے جیڑیاں سٹیل وائر نا، او اج اتھا پہنچی آئیاں ن۔ تے جناب تساں کی دسنے آں کولوں جلی کے وی۔ تے اے جناب اج نی اک بڑی نیوز سی کہ تساں کی دساں کہ جناب جیڑی سٹریسنگ وائر ہن، او وی اتھا پہنچی آئیاں ن، 40 میٹر واسطے وی اور اگلے واسطے وی۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تے تساں کی دسنے آں جناب اتھا نی کیا صورتحال ہے، اور باقی جناب ملاقات ہوسی انشاءاللہ تساں نی ٹاپ آلی سائیڈ پر وی جلی کے، تے فیر باقی ڈیٹیل اتھا جلی کے تساں نال شیئر کرنے آں۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، تے اے تکن لگے اساں کیبلاں، اے تکو ہن میں تساں کی اوپن کری کے دسنا واں۔ سٹریسنگ وائر ہن، جیڑیاں پائپاں نے اندر پینیاں نا جیڑیاں کیبلاں، اے اس نے بنڈل ہن، اے تکی سکنے ہو۔ پوری گڈی جیڑی ہے نا، اے لوڈ ہے اور اے لئی کے جائی رہے جناب ہن میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ جی جناب، تے پہنچی آئے ہاں ٹاپ سائیڈ اپر، اور تساں کی دسنے ہاں کہ کیا کوئی کم ہوئی رہیا ہے۔ گینٹری ورک، لیبر جیڑی ہے نا کم کرنی پئی ہے، اور ٹرک ہے جیڑا سٹیل وائر نا، او وی پہنچی آیا ہے، او وی جناب تساں کی دساں۔ ہن پہنچی آیا بالکل جناب اینڈ پر، گینٹری ورک جیڑا سٹارٹ ہے۔ تکو ہاں ویو ذرا جھنڈیاں نا صبح صبح۔ ماشاءاللہ۔ صبح صبح ٹھنڈ وچ لیبر کم کرنی پئی ہے، تکن لگے ہاں ساری ایکٹیویٹی۔ ہن تساں کی اتھوں اسلام گڑھ بھی دساں، زوم کری کے تکو ہاں۔ اس سائیڈ پر اجے کرین کھلتی ہوئی ہے، کیاں کہ کرین ورک جیڑا اس سائیڈ پر اجے رہنا، لیکن میرپور سائیڈ پر جیڑا کرین ورک ہے نا، وہ تقریباً مکمل ہوئی چکیا ہوا ہے۔ اس وجہ تو اس سائیڈ پر ہن کرین جیڑی ہے نا کونی۔ جی جناب، ٹاپ والی سائیڈ پر تساں سارا ویو تکی کندا ہے، تے اچھا ہن تساں کی لے کے جلنے آں بیس والی سائیڈ پر، جیڑی باٹم سلیب جیڑی بنائی ہے، اس نا ویو تساں کی دسنے آں اور اتھے کیا ایکٹیویٹی ہے اس لے، اچھا جلنے آں۔ جی جناب، تساں تکن لگے ہو اس لے ویو، جیڑا باٹم سلیب جیڑی بنائی ہے، اس نے مڈل اچ جیڑا ہے او پیمانہ رکھیا ہوا ہے اور اس نا جیڑا نا مڈل بنا کڈی رہے ہن، بالکل درمیان، اور اس نا مقصد یہ ہے کہ اے سائیڈ اور اسلام گڑھ سائیڈ جیڑی ہے بالکل برابر جائی رہی ہے، اس نے اندر جیڑا ہے کوئی ڈسٹربنس تے نہیں ہے، اور سائیڈاں پر تکن لگے ہوسو کہ چن چوکی نا جیڑا نا اس کی چکی کے بیلنس بھی کرن لگے ہوئے ہن۔ اور اسلام گڑھ سائیڈ پر بھی اسے طرح باٹم سلیب پر بندہ کھلتیا ہویا ہے اور ادھروں جیڑا نا سرویئر او بھی مڈل اچ اتھوں چیک کری رہیا ہویا ہے اور اس سائیڈ پر جیڑا نا مڈل اچ لائن رکھی کے تے چیک کرن لگے ہوئے ہن کہ آیا اس نا جیڑا مڈل ہے او بالکل لیول اپر ہے اور اساں لائن جیڑی ہے نا بالکل ڈسٹرب تے نہیں ہے اتھوں، اے ساری چیز اس لے چیک کرن لگے ہوئے ہن۔ اور ہن تساں تکن لگے ہو کہ سامنے نظر آئی رہی ہوسی تساں کی کہ جیک جیڑے نے او لگے ہوئے نے اور انہاں نے نال پمپ لائے ہوئے نے، اور اس نا مقصد یہ ہے کہ جیڑی پرانی کنکریٹ ہوئی ہے نا، نویں کنکریٹ کی اس نے نال پریس کرنا۔ اور تساں تکن لگے ہو کہ اس کی جیہڑا نا سیٹ کرن لگے ہوئے نے اور جیک جیہڑے نا ٹائٹ کرن لگے ہوئے نے۔ اور اس نا مقصد یہ ہے کہ جیہڑی اگوں نویں کنکریٹ ہوسی نا، او اس پرانی نے نال جیہڑا او پریس ہو جاوے۔ اور اس نیاں جیہڑیاں سائیڈاں پر جیہڑیاں چادراں لائیاں سن نا، انہاں نا جیہڑا گیپ ہے نا، او گیپ جیہڑا وے اس کی وی ختم کرسن۔ ویسے تساں کی میں کل دسیا سی نا کہ اجے بیس اپر جیہڑا وے سائیڈ آلیاں جیہڑیاں پلیٹاں نا، انہاں نا اجے جیہڑا بالکل نال ٹچ نہیں ہوئیاں، انہاں نے اندر گیپ ہے، اے او گیپ جیہڑا اس کی ختم کرن لگے ہوئے نے۔ اور جیہڑا وے نا اے پمپ جیہڑے لگے ہوئے نے اور تساں تکن لگے ہو نال چین کپیاں نال وی انہاں کی جیہڑا نا او چھکن لگے نے اور اس نا لیول جیہڑا وے بالکل کری کے تے اس جگہ پر اس کی سٹاپ کرسن۔ یا ہن تساں تکن لگے ہو ادھروں سائیڈاں جیہڑیاں نا اس نیاں، ادھر وی جیک لگن لگے نا اور اے پمپ نال لائے ہوئے نے۔ اور اس نا ایہہ مقصد ہے کہ جیہڑی باٹم سلیب ہے نا جیہڑی، اس کی بالکل لیول کرن لگے ہوئے نے۔ اور جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ اس نی جیہڑی شیپ ہوسی نا، او اگوں جیہڑا ہے آہستہ آہستہ بیس آلی سائیڈ اپروں نا جیہڑا بنی سائیڈ ہوسی، اتھوں چان ہونی جاسی۔ ویسے جیہڑا ٹاپ ہے اس نا، او تاں بالکل لیول ہوسی، لیکن تساں کی دسیا سی کہ شروع چ جیہڑا ہے اس نی موٹائی ہوسی اور آہستہ آہستہ جیہڑا انہیں کم ہونا جاسی۔ اے اصل اس چیزاں نی جیہڑی ہے نا، اے سیٹنگ کرن لگے ہوئے نے اور باٹم آلی سائیڈ اپروں اس کی تھوڑا تھوڑا چان لگے ہوئے نے اور اس نے اپر جیہڑا نا اے پمپ ورک کری رہیا ہوا ہے۔ اور اے جتنا وی وزن ہے نا، اے سارا انہاں جیکاں چ آنا ہے، انہاں جیکاں نے اپر سارا لوڈ اچسی۔ اور تساں تکن لگے ہو کہ انہاں کی ہن سیٹنگ وی کرن لگے ہوئے نے۔ اس سائیڈ اپروں وی جیہڑا ہے انہاں کی بیلنس کری کے تے چلان لگے ہوئے نے، بالکل اس نا جیہڑا باکس ہے نا، اس نا لیول ہوئی جاسی۔ اور ٹاپ آلی سائیڈ اپروں وی تساں کی جلی کے دساں کہ ٹاپ آلی سائیڈ اپروں وی جیہڑا نا، جیہڑا سامنے فرنٹ پر جیہڑے حصے لگے نا، جتھوں اینگل راڈ لگے، اتھوں وی جیہڑا وے اسی ایڈجسٹ کرن لگے ہوئے۔ اور مین مقصد اس نا ایہہ ہے کہ اس نا بیلنس کرنا اور اس نا بالکل میڈل جیہڑا وے اس نا لیول کرنا، اور جیہڑا اس نا باٹم جیہڑا وے او جیوں جیوں اگے جانا جاسی اتنا اے کلوز ہونا جاسی۔ ٹاپ آلی سائیڈ اپروں تاں بالکل اک لیول اپر چلسی اے۔ اے ساری سیٹنگ جیہڑی ہے اج ہون لگی ہوئی ہے اور اے تساں کی نظر آئی رہے نے کہ اتھے جیک وی لگے ہوئے نے اور اس نے نال پمپ لائے نے اور اس نا سارا جیہڑا نا اس نا بالکل لیول کری کے اس نی سیٹنگ کرسن۔ تساں کی میں اپنے سپیشل ولاگ جیہڑی اس نی پکچر دسی سی نا، او تساں کی شیپ یاد ہوسی ہے، بالکل اسے شیپ نی جیہڑی ہے نا او ورکنگ ہوئی رہی ہے اس وقت۔ اور اے ساری محنت اسے وجہ تو ہوئی رہی ہے کہ جیہڑا اگلا باٹم ہے نا، او پچھلے باٹم نے نال بالکل جڑ جاوے اور اس نے درمیان وچ بالکل خلا جیہڑا نا، او ختم کرنا چاہنے نے۔ جیک پمپ نے نال اس نے اپر لوڈ دئی رہے نے اور جیہڑا اس نا خلا ہے نا، اسی ختم کرن لگے ہوئے نے۔ اور آہستہ آہستہ جیہڑا ہے نا، اے سارا پروسیس جیہڑا ہے، اے فائنل ہوسی۔ اور بالکل جیہڑا نا اک لیول جیہڑا ہے، او اسلام گڑھ سائیڈ وی اور میرپور سائیڈ اپر وی جیہڑا بیلنس ہوئی جاسی، تے فر اس کی اگے کنٹینیو کرسن۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں تساں تکن لگے ہو ویو، تساں کی دسن لگے آں کہ جیہڑا باٹم سلیب ہے، جیہڑا ہوا نے اندر جیہڑی سپیس تیار کیتی ہے، اس نی بیلنسنگ کری رہے نے اور اس نے اپر جیہڑا جتنا وی ورک ہوئی رہیا ہے، اک اک چیز جیہڑی ہے، او میں تساں نے سامنے مینشن کری رہیا ہاں اور اس نا مقصد کیا ہے کرنے نا، ساری جیہڑی ہے ریزن تساں کی دسی ہے۔ اور اس ویلے وی تساں تکن لگے ہو کہ جیہڑے جیک لگے نے اور اس نے نال جیہڑا پمپ ہے، او ورکنگ کری رہیا ہے اور اس نیاں جیہڑیاں سائیڈ اپر جیہڑیاں سپیس وغیرہ نے، انہاں کی وی سیٹ کرن لگے نے اور باٹم اپر جتنا لوڈ ہے نا، اس کی وی بیلنس کرن لگے ہوئے نے۔ اور ماڑی کوشش ہونی ہے کہ تساں کی ہر چیز جیہڑی ہے نا، او اس نے تو آگاہ رکھاں، اور کوئی بھی کم ہونا میں تساں کی اس نا سارا طریقہ دساں کہ اے اصل اے کم ہوئی کس طرح رہیا ہے اور اس نی وجہ کیا ہے۔ اے تساں تکن لگے ہو ہن کہ اے بالکل جیہڑا نا نال پریس ہوئی رہیا ہے، جیہڑی باٹم سلیب ہے نا، جیہڑی ہوا نے اندر بنتی ہے، او بالکل پریس ہوئی رہی ہے اور اس نی لیولنگ کری رہے نے، اور جس لے کنکریٹ پیسی نا، تے اے دوئے حصے جیہڑے نا آپس وچ بالکل جڑی جاسن۔ جی جناب، اور ہن تساں تکن لگے ہو کہ چین کپیاں جیڑیاں نا او کراس اچ لگیاں نے، اور اس نا وی جیڑا وے نا لیول ہوئی رہیا وے، بیس آلی سائیڈ پر تساں تکن لگے ہو نا، چین کپیاں جیڑیاں کراس لائی کے تے انہاں کی جیڑا او چھکن لگے ہوئے نے، اور اس نی مین جیڑی اس نی وجہ وے نا او ایہہ ہے کہ جیڑے سائیڈاں پر جیڑے تساں کی بڑے جیڑے لگے سن سٹیل نے، تکو ہاں تساں ہن بالکل او جیڑیاں سٹیل پلیٹاں سن او جیڑیاں باٹم نے نال بالکل اٹیچ ہوئی گئیاں۔ لاسٹ ولاگ اسے دسیا سی کہ جیڑیاں سائیڈاں پر جیڑیاں سٹیل پلیٹاں لائیاں نے، انہاں نے اندر گیپ سی، لیکن ہن تساں تکن لگے ہو کہ دوواں سائیڈاں پر جیڑا سائیڈ نا جیڑا گیپ ہے نا، او بالکل کور ہوئی گیا وے اور بالکل آپس وچ یک جان ہوئی گیا اور اس کی بالکل بیلنس کری کے نا، سرویئر نی مدد نال تے انہاں کی لیول کرن لگے ہوئے نے۔ اور جس لے ایک جگہ پر لیول ہوئی جاسی، بالکل بیلنس ہوئی جاسی دوواں سائیڈاں نا، اور پھر جیڑا وے اس نے اپر مزید جیڑا وے اگے جیڑا ایکٹیویٹی ہوسی۔ اور تساں کی ٹاپ آلی سائیڈ اپروں جائی کے دسنے آں کہ اس سائیڈ اپروں وی جناب اس کی باٹم کی جیڑا نا او کس طرح جیڑا وے او اچا کرن لگے ہوئے نے۔ اے تساں تکن لگے ہو کہ ایک سائیڈ اپروں جیڑا نا بالکل گیپ ختم ہوئی گیا اور دوسری سائیڈ اپروں تکو ادھروں آہستہ آہستہ جیڑا نا اے چین کپیاں چھکن لگے نے اور بالکل اے جیڑا نا باٹم نے نال جڑی جاسی اتھوں۔ اور باٹم نی سائیڈ اپروں تساں تکو، اگلی سائیڈ اپروں اس نی تھوڑی ہائٹ وی تساں کی نظر آئی رہی ہے، کیونکہ فرسٹ سٹیپ چوں جیڑا نا اس کی چکنا شروع کری چھوڑ سکتا ہوں۔ اور ٹاپ جیڑی ہے او بالکل لیول ہوسی، لیکن جیڑی بیس ہوسی نا او تھوڑی جی اپ ہوسی۔ اور اے جیڑا سامنے تساں کی جیڑا چوڑی آلا جیڑا بڑا قابلہ لگیا نظر اچھنا پیا، اس کی ٹاپ آلی سائیڈ اپروں ایڈجسٹ کرن لگے نے۔ اچھا، ہن اپر میں تساں کی جلی کے دسنا واں۔ جی جناب، ہن میں اپروں تساں کی ویو کران لگے ہاں، تکن لگے ہو نا کہ دو بندے جیڑے نے اپر ٹاپ اپر کیاں موجود نے کہ اس نے مڈل وچوں جیڑا وے نا او اس کی پکڑے جتنی ہے نا، جیڑے اس نے قابلے لگے نے بڑے، او جیڑا باٹم سلیب ہے نا، اس نی اتھوں ایڈجسٹ کری رہے نے۔ تے کوئی چوڑیاں جیڑیاں نے او ٹائٹ وی کری رہے نے، کوئی اس کی نا ٹاپ اگوں فرنٹ آلی سائیڈ اپروں جیڑا اس نی تھوڑی جی اپر چکن لگے ہوئے نے، تاکہ جیڑی اس نی شیپ بیس آلی سائیڈ اپروں ہے نا، او لیول ہوئی سکے۔ سارے پاسوں آپس وچ کنیکٹ ہوئے ہوئے نے اور اسلام گڑھ سائیڈ اپروں وی جیڑا وا سرویئر اتھا موجود ہن اور میرپور سائیڈ اپروں وی، اور اس نا بالکل بیلنسنگ اس نی کری رہے نے اور سائیڈاں نے جیڑیاں چادراں لگیاں ہن انہاں کی وی بالکل نال اس نے کنیکٹ کری رہے نے اور جیڑا نال جیڑا وا او پمپ وی چلن لگیا وا، جیک نا کم وی ہوئی رہیا وا۔ اے ساری جناب ایکٹیویٹی تساں تکی ہے رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں۔ امید کرنا کہ میں تساں کی جس طرح دسیاں جیڑیاں چیزاں او تساں کی سمجھ آئی گیاں ہوسن اور کس طرح ورک ہوئی رہیا وے اور اس نے کیاں اتنا ٹائم لگی رہیا، اے ساری صورتحال تساں کی سمجھ آئی گئی ہوسی۔ جس طرح جس طرح انہاں کی سائن ملنا نا، اس طرح اس طرح جیڑا نا اے اس کی مکمل کرن لگے ہوئے نے۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ باقی انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی، تساں نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کرو۔ تے اسے نال میں تساں کولوں اجازت چاہساں، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔